الرحيم. الحمد لله الملك المعبود، والصلاة والسلام على سيدنا محمد الذي هو أكرم ممن ظهر في الوجود، وعلى آله وأصحابه إلى يوم الموعود. جڳائي ٿو هر هنڌ حق پاڪ کي، ٿنڀيريءَ جنهن جوڙيو افلاڪ کي. سونهن ٿا تنهن ۾ تارا تابناڪ، ڏسڻ سان اچي ياد ٿو رب پاڪ. ڦري سج ۽ چنڊ هر هڪ جدا، رکي رمز هيءَ خاص تنهن ۾ خدا. ڦرن ڦير سان ماهه ۽ سال ٿا، ٿين فصل پورا پچي لال ٿا. اهڙي پاڪ قدرت سان دنيا جب پيدا ڪئي خدا خاص سيد سبب. عجب مير مرسل محمد مٺو، جنهن دين جياريو ڪفر کي ڪٺو. سڙيل گوهه کي ساهه سيد وڌو، ڳالهايو تنهن ڳوٺ ساري ٻڌو. مئل پٽ جابر جا جياريا نبي محمد، سندي ڳالهه ڪهڙي ڪبي. ساوا ٿيا ملڪ جا سڙيل پاڪ پر، مٿس ڪئي محمد مهر جي نظر. چوان صفت يارن پيارن سندي، هئا فيض احسان جي سڀ ندي. خلافت سندا خاص وارث ولي، ابو بڪر عمر ۽ عثمان علي. رليل رافضين خارجين جو خيال، اجايو نڀاڳن سندو نا بحال. ڀلي باب جي فاطمه ڌي ڀلي، سدا در خدا پاڪ جي دادلي. امامن سندي سڪ سدا ساهه کي، پيارا پرين پاڪ الله کي. چڱا پاڪ مرسل جا چاچا ٻئي، ڪهڙي وصف تن جي ٻڌايان چئي. صحابن جي صحبت جهڙو جلي، مگر هاڻ مشڪل اسان کي ملي. ٻڌو مومنو پنڌ هي پيار سان، چوي ٿو جتوئي وڏي يار سان. دنيا دم گذر ٿي سياڻا سمجهه، مسافر هر ڪو هتي ڏينهن پنج. لڏي هر ڪو ويندو ڇڏي هي جهان، آخر هر ڪنهن جو مٽي آ مڪان. ڪاڏي ويو ڇڏي طور موسيٰ نبي، جنهن جي عيسيٰ اندر حڪمت ربي. ڪاڏي ويو سليمان بالا بخت، جنهن جو سورن ڪو هو سو تخت. ڪاڏي ويو نبي عيسيٰ الله جو، جنهن جي هو دم ۾ اثر ساهه جو. ڪاڏي ويو سخي مرد خاتم هلي، جنهن لڳ خدا جي ڏنو سر کلي. ڪاڏي ويو هلي مرد رستم دلير، جنهن جي اڳيان رد هو نر شير. ڪاڏي ويو حسن يوسفي دل پسند، جنهن دل زليخا جي ڪئي درد مند. ڪاڏي ويو پنهل يار جيء جي جڙي، جنهن لئه جبل ۾ ٿي سسئي رڙي. ڪاڏي ويو چڏي ڪاڪ راڻو چلي، جنهن لاء مون ملهه ويچاري رلي. ڪاڏي ويو چڏي مرد ميهر منجهون، جنهن لئه ٻڏي سهڻي هاريء هنجون. ڪاڏي وئي ويچاري بديل پري، جنهن لاء مون سمنڊ سي ڦل تري. ڪاڏي شاهه خاتون شيرين وئي، جنهن لاء فرهاد ڪيا روح رئي. ڪاڏي وئي ويچاري هيئن ٺار هير، جنهن لاء ٿيو شاهه رانجهن فقير. اهڙا لک لڏي ويا ڇڏي هي جهان، جتوئي ڪندين ڪيترا تون بيان. مٺي ماٺ جو مومنو هي مڪان، ماڪوڙي منڊي ڪيئن ڪچي آسمان. اسان جو به وارو آيو اڄ سڀاڻ، ادا ٿي سياڻو منهنجي ٿو تون پاڻ. سمجهه رک ثمر آخرت جو ٺاهه، عجب دم عمر جا ويهي نه وڃاء. ڪروڙي ملي ڪين هڪدم عمر، مرڻ ويل پوندو عمر جو قدر. پشيمان ٿيندي انهيء ويل سخت، مگر ڪم نه ايندئي ويل سو وقت. ڪري وٺ هينئر جيڪي ڪرڻو اٿئي، آخر نيٺ هڪ ڏينهن مرڻو اٿئي. نه رک دل دنيا سان نڀاڳو نه ٿي، ڪاڏي ويا خبر ڏي تنهنجا ماء پيء. جتوئي اول پاڻ ڪر تون عمل، ٻين کي نصيحت چئج پوء ڀل. اصل کان تون آهين غلام رسول، محمد مٿي پڙهه تون ڪلمو قبول. لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. انه تعالي جواد ڪريم ملڪ بر رب رؤف رحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. قال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر، أحياهم عثمان، وأفضلهم علي، وسيد شباب أهل الجنة فاطمة، وسيد الشهداء حمزة. اللهم اغفر للعباس وولده وسلطان ظل الله. من أكرمه أكرمه الله ومن أهانه أهانه الله. اللهم انصر من نصر دين سيدنا محمد عليه الصلاة والسلام. تعادلوا عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله العظيم الجليل الجبار يذكركم وادعوه يستجب لكم، ولذكر الله تعالى أعز وجل وأتم وأهم وأعلى وأولى أكبر، والله يعلم ما تصنعون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. لا إله.